C'est bon, dans le cours d'Iana. Alors, c'est Moussab News. Je suis doctorant en management financier. Inch'Allah, غادي نحاول بهاد لي لايف نخدموا دي كور et des modules اللي عندكم في البروغرام دي sciences économiques et de gestion اللي كاينين في الفاكولتي كاملين ديال المغرب. دونك غادي نخدموا quelques modules في S2, quelques modules في S4 et quelques modules في S6 Inch'Allah. Donc كيف ما قلت غادي نخدموا la partie de cours غادي نشوفوا l'essentiel, les bases ولا les fondamentaux اللي كيكونوا عندنا في le cours de chaque module et par la suite غادي نخدموا des exercices, des applications surtout pour les modules اللي normalement كيكونوا فيهم des exercices في l'examen. Alors la microéconomie déjà بدينا شفنا la première séance, la deuxième séance وهذه la troisième séance باش نعرفوا le programme de la microéconomie حقاش دابا كاين بزاف لي étudiants اللي كيتبعوا من plusieurs facultés ou généralement كاين quelques modules اللي كيكونوا مختلفين شويه في لي شابيتر مي في لا ميكرويكونومي ما كاينش هذا البروبليم. شنو اللي كاين ان دي فاكولتي يعني اون جينيرال حقاش البروغرام ديال لا ميكرويكونومي كيكون فيه l'analyse du comportement du consommateur, l'analyse du comportement du producteur et l'analyse des structures de marché, la concurrence pure et parfaite, le monopole, etc. Alors qu'il y a des facultés qui font en général les deux chapitres de la microéconomie S1 qui font déjà la microéconomie S2, S1 pardon, déjà l'analyse du comportement du consommateur et l'analyse du comportement du producteur. Au S2, il y a la microéconomie S2 qui fait l'analyse des structures du marché, la concurrence pure et parfaite, le monopole. Mais il y a d'autres facultés qui font la microéconomie S1 juste le chapitre de l'analyse du comportement du consommateur. Donc, il y a la microéconomie S2 deux chapitres. Donc, il y a dans la microéconomie S2 l'analyse du comportement du producteur et l'analyse des marchés. Donc, donc il y a des professeurs qui font les chapitres de la microéconomie S1. حنا باش نضمنوا كل شيء غادي يقدر يستافد من هاد لي لايف دونك بدينا يعني لو شابيتر ديال لاناليز دو كومبورتمون دو برودكتور اللي نورمالمون غنلقاو كاينين دي ستوديون اللي غيكونوا ديجا قراو هاد لو شابيتر في لا ميكرو ايكونومي اس 1 دونك يقدروا ا بارتير دي سيونس بروشين ان شاء الله غادي نوصلوا لي ستركتور دو مارشي دونك ا بارتير دو لا بروشين سيونس ان شاء الله غادي نخدموا لي ستركتور لو شابيتر دي ستركتور دو مارشي l'analyse de l'équilibre des structures de marché, la concurrence pure et parfaite, le monopole. Donc, fin de la séance, le chapitre programme le comportement de producteur. Inch'Allah, les séances prochaines, je ferai les différentes structures de marché. Alors, pour récapituler, la première séance, je normalement, je ne l'analyse, je le problème de producteur, je l'objectif de producteur flux marché. L'objectif, c'est la maximisation du profit ou la minimisation du coût. Je vais la productivité marginale et la productivité moyenne. Je vais la productivité marginale de facteur travail et de facteur capital. Je vais la deuxième séance des exercices, elle est le choix optimal. Et je fais le choix optimal avec la contrainte de coût et le choix optimal avec la contrainte de production. Alors, les premières séances, غادي تقدروا تلقاوهم في لاشين يوتيوب مصعب نيوز. Sinon, غادي تقدروا تتبعوا معايا هاد لا سيونس حقاش نورمالمون كل شابيتر بوحدو. في هاد لا سيونس غادي نخدموا ce qu'on appelle la détermination de la fonction de coût total. كيفاش كنقدروا نديروا la détermination de la fonction de coût total. وهذه هي لا بارتي نورمالمون اللي صعيبه بزاف بالنسبه للاناليز دو كومبورتمون دو برودكتور. يعني d'après l'expérience مع les étudiants etc. Donc généralement la partie اللي كيلقاو فيها دي بروبليم بزاف باش يفهموها وباش يخدموا باش يكونوا كابابل انهم في ليكزامان يقدروا يخرجوا ليكزارسيس هي لا بارتي ديال لا ديتيرميناسيون دو لا فونكسيون دو كو توتال هي اللي غادي نشوفوها في هاد لا سيونس. دونك غادي نشوفوا اول حاجه غادي نخدم معكم دابا لو كور اي بار لا سويت غادي نخدموا دوز ابليكاسيون عندنا لابليكاسيون او et l'application 2. Alors, l'analyse du comportement du producteur. Le producteur, c'est l'exploitation du facteur de production. Alors, le producteur, c'est l'utilisation, l'exploitation du facteur de production. En général, on a deux facteurs de production. L'analyse du comportement du producteur. Et l'analyse néoclassique. On a les deux facteurs de production. On a besoin d'un facteur capital qui exprime les machines qui sont bien dans l'industrie pour la production.
دونك اول حاجه كنحتاجوها هو الانفستيسمون ان كابيتال. دونك كنحتاجو نورمالمون نشريو دوك لي زيموبيليزاسيون لي ماشين اتسيتيرا. دونك اول حاجه حنا محتاجينها باش نقدروا نديروا لا برودكسيون ديالنا محتاجين لي ماشين. ثاني حاجه محتاجينها هي لا مان دوفر لو فاكتور ترافاي. محتاجين ان فاكتور ان كونتيتي دو فاكتور ترافاي باش يقدر يخدم في هاد لي ماشين باش نقدروا نلونسيو هاد لو سيكل دو برودكسيون ديالنا. دونك نورمالمون حنا محتاجين لي دو فاكتور دو برودكسيون فاكتور كابيتال اي فاكتور ترافاي. فاكتور كابيتال كنرمزوا ليه بلا لتر ك، فاكتور ترافاي كنرمزوا ليه بلا لتر ال. دونك فاكتور كابيتال هو ك، فاكتور ترافاي هو ال. هاد لي دو فاكتور دو برودكسيون كيكون عندهم واحد الثمن واحد لو بري. دونك في المارشي كنلقاو عندهم واحد الثمن باش نبسطو. دونك عندنا لو بري ال هو لو بري دو سالير. دونك عندنا لو فاكتور ترافاي لو بري ديالو هو لو سالير لا ريمينيراسيون شحال كيتخلصوا هاد لي سالاري. دونك يكون عندنا واحد الثمن كيتسمى لو بري ال est égal في هاد لو كا نلقاو 400 et le prix de cas, le prix des machines عندنا 200. Donc هذا l'exemple عندنا le prix de L est égal 400, le prix de K est égal 200. D'abord l'objectif du producteur c'est la maximisation du profit. كنشوفوا en général le producteur كيفاش يقدر يوصل لهذا لو choix optimal, la situation optimale d'équilibre. كيفاش يقدر يوصل لهذاك لو ماكسيموم اعلى نقطه عنده في البروفي في الارباح. اذا هنا حنا كنرجعوا لا تيوري كنقولوا عندنا ce qu'on appelle la rationalité des agents économiques. L'agent économique est un être rationnel. Alors في l'analyse classique ou néoclassique كنعتبروا l'agent économique انه rationnel عقلاني اذا كياخذ لو choix optimal. اذا حنا اترافير لا ميكرو ايكونوميك كنحاولوا نفهموا لو كومبورتمون دو شاك اجون ايكونوميك. عندنا لو كونسوماتور وعندنا لو برودكتور. سي بون. دابا حنا عندنا سكون ابل لو كو توتال. هاد لو برودكتور كيبغي يعرف واحد لا فونكسيون تكون عنده باش تكون عنده اون فيزيبيليتي على لو كو ديالو على البيدجي ديالو. هاد لا فيزيبيليتي على البيدجي خاصو يعرف البيدجي ديالو يكون مرتبط بلا كونتيتي برودويت. حقاش عندنا تو دابور غادي نشوفوا ليكسبرسيون دو كو توتال. L'expression de coût total que tu connais maintenant, coût total est égal à L fois prix de L plus K fois prix de K. En général, il y a les professeurs qui ont prix de L, qui ont W, prix de K, qui ont R. Donc ça revient au même. On arrive à prix de L, le prix de L. Prix de K, c'est le prix de K. باش ما نديروش لا كونفيزيون هذه ما كتسماش لا فونكسيون دو كو توتال. هذه كنفرقوها في لا ميكرو ايكونومي كنسميوها ليكسبرسيون دو كو توتال. دونك هذه ليكسبرسيون دو كو توتال ولا هي لا كونترانت دو كو توتال. دونك هذه بالنسبه لنا اكسبرسيون دو كو توتال. سي بون جو كخوا بعدا كيبان لكم مزيان كتسمعوا لا فوا مزيان لو لايف. دونك سي بون. Alors, هذه كتكون عندنا هي اللي كنبداو بها l'expression de coût total. Le coût total كيساوي la quantité اللي استعملناها في le facteur travail fois le prix de travail. Donc la quantité L fois le prix de L plus la quantité utilisée de capital fois le prix du capital. هذا هو le coût. Les facteurs de production هما اللي كيعطيونا ce qu'on appelle le coût total. التكلفة ديال الانتاج باش نقدروا نديروا لا برودكسيون ديالنا. سي دابا اللي خصنا نعرفوا ان لو برودكتور كيكون محتاج واحد الحاجه اخرى اللي هي كنسميوها لا فونكسيون دو كو توتال. كيبغي يعرف لو كو توتال ديال البيدجي مي ماشي اون فونكسيون دو لا كونتيتي يوتيليزي ديال ترافاي كابيتال ايتترا. كيبغي يعرف لا فونكسيون ولا لو كو توتال ديالو اون فونكسيون دو لا كونتيتي برودويت. حقاش هو كيدير لا برودكسيون كيبغي يعرف غادي يشوف لو كو توتال ليستيماسيون ولا لو كو توتال على حساب لا كونتيتي برودويت. كيبغي يعرف الا دار لا كونتيتي دار 100 يونيتي برودويت شحال غادي يكون عنده في لو كو توتال. الا دار 200 يونيتي برودويت شحال غادي يكون عنده في لو كو توتال. اذا حنا شنو الهدف ديالنا ملي كنقولوا لا ديتيرميناسيون دو لا فونكسيون دو كو توتال؟ كنحاولوا نديتيرمينيو هذا لو كو توتال اللي عندنا هذا ولا عندنا اون فونكسيون دو لا كونتيتي. كنحاولوا نلقاو لو كو توتال يكون عندنا اون فونكسيون دو لا كونتيتي. بحال دابا عندنا ليكزامبل كتكون عندنا كو توتال كيكون باغ اكزومبل ايغال 4 كو. هذه نورمالمون كتسمى فونكسيون دو كو توتال على حساب لا كونتيتي برودويت غادي نعرفوا لو كو توتال. الا كان عندنا لا كونتيتي درنا لا برودكسيون في هذا لو كا ديال 10 يونيتي غنديرو 10 فوا 4 غادي نلقى لو كو توتال ديالو هو 40. دونك بهاد لا فونكسيون دو كو توتال غادي يولي كيعرف
le budget ديالو شحال غيطلب ليه لا برودكسيون ديالو على حساب لا كونتيتي برودويت وهذا ان اليمون اسينسيال بالنسبه لي زونتربريز كيبغيو يعرفوا لو كو توتال ديالهم على حساب لا كونتيتي برودويت دونك سي اذا شنو هو الهدف ديالنا في هذه لا ديتيرميناسيون يعني في هذه لا بارتي de l'analyse du comportement de producteur la détermination de la fonction de coût total شنو هو الهدف هو نلقاو لو كو توتال en fonction de Q دابا غنديرو لا ديكومبوزيسيون ديال هادشي اللي عندنا هاد لي زيليمون عندنا هنا ال هنا بري دو ال هنا كا بري دو كا هادو اون جينيرال كيكونوا دوني هادو سو سون دي زيليمون دوني اون جينيرال هادو كنعرفوهم لي بري حنا اون ديسكوت با لي بري كناخذهم دوني من لو مارشي شحال كيكون عندنا بري ال شحال كيكون عندنا بري دو كا دونك اون ديسكوت با لي بري كيكون عندنا دوني حتى في لي زيكزارسيس كيكون عندنا لي بري بحال دابا هنا بري ال est égal 400 بري دو كا est égal 200 دونك هادو دوني مي فين كيكون عندنا البروبليم غادي يكون عندنا البروبليم في ال اي كا اذا الا قلنا حنا خصنا نديتيرمينيو لو كو توتال اون فونكسيون دو كو اون دوا ديتيرميني دونك ال اون فونكسيون دو كو اي كا اون فونكسيون دو كو دونك باش تولي عندنا هاد ليكسبريسيون اللي عندنا ديال الكو توتال تولي عندنا لو كو توتال اون فونكسيون دو كو بدلاله تولي عندنا لو كو توتال بدلاله كو اذا خاصنا نلقاو ال نعوضوها بشي حاجه فيها ليكسبريسيون اون فونكسيون دو كو وكا نعوضوها واحد شي حاجه اللي فيها اون فونكسيون دو كو بعض المرات يقدر يكون كونستون يكون عادل مي اون جينيرال كنهضروا على حساب لا كونتيتي برودويت اذا في هذا لو كا شنو خصنا نديرو خاصنا نلقاو ال اي كا اون فونكسيون دو كو دونك لوبجيكتيف انترميديير باش نقدروا نوصلوا لا فونكسيون دو كو توتال اون دوا ديتيرميني ال اي كا اون فونكسيون دو كو سي بون Donc, le live. Donc, je rappelle que la séance est la troisième séance de l'analyse du comportement du producteur, du programme de la microéconomie S2. Donc, il y a des professeurs qui normalement la partie de l'analyse du comportement du producteur S1, mais il y a d'autres professeurs qui ont la microéconomie S2. Et Inch'Allah, on va voir les structures du marché. Donc, les étudiants qui ont le programme ديال S2 ما فيهش البروديكتور دونك مازال في لي سيونس بروشين ابارتير دو لا سيونس بروشين ان شاء الله اللي كتكون شاك ميركودي غادي تكون لي ستركتور دو مارشي ليكيليبر دو كونكورونس بلو بارفيت ليكيليبر دو مونوبول اتسيتيرا دونك قلنا لي بروميير سيونس ديجا لي لايف راه نخليهم اونغيستري في لاشين يوتيوب مصعب نيوز بالسميه ديالي غادي تكتبوهم غادي تلقاوهم لي لايف الاولين شفنا فيهم يعني اون جينيرال لو كور خدمنا كالكو زيكزارسيس لا برودكتيفيتي مارجينال مويان لو شوا اوبتيمال اتسيتيرا دونك في هاد لا سيونس كنخدموا دابا هذه هي لا بارتي اللي صعيبه تقدروا تشوفوها معنا واخا ما شفتوش لي بروشا لي بروميير سيونس دونك هنا كنشوفوا لا ديتيرميناسيون دو لا فونكسيون دو كو توتال كيفاش غادي نلقاو لا ديتيرميناسيون كيفاش نلقاو لا فونكسيون دو كو توتال اول حاجه بدينا بها حنا باقي ما بديناش في هاد لي زابليكاسيون دونك حنا دابا غير في لو كور عاد بار لا سويت غادي نخدموا لي زابليكاسيون دونك هادو خليهم ابار حنا دابا كنشوفوا غير في لو كور اول حاجه قلنا بور ريكابيتولي عندنا ليكسبريسيون هذه كتسمى ليكسبريسيون دو كو توتال حقاش كاين اللي كيكونش دار ريفيزيون ولا ما دارش بريباراسيون مزيانه ما عرفش مزيان داكشي في لا ميكرو ايكونومي في لي ريبونس في ليكزامان كيكون ديتيرميني كيسون ديتيرميني لا فونكسيون دو كو توتال كيكتبها لي كيحبس هو كيعرف كيقول راه شي حاجه فيها لو كو توتال راه اللي عارفين حنا على باز عارفين لو كو توتال كيساوي ان فوا بري دو ان بلس كا فوا بري دو كا دونك هنا بور ايفيتير لا كونفيزيون شنو كنقول هذه كتسمى في لا ميكرو ايكونومي كنفرقوا هذه كتسمى ليكسبريسيون التعبير ديال لو كو توتال ما كنسميوهاش لا فونكسيون دو كو توتال هذه كتسمى ليكسبريسيون دو كو توتال التعبير دو كو توتال حنا ملي كنقولوا لا فونكسيون دو كو توتال شنو كنقصدوا لو كو توتال ديالنا اون فونكسيون دو كو كيولي عندنا لو كو توتال بدلاله كو اذا باش نوصلوا ليها شنو قلنا كنبداو يعني في دو ديبار كنبداو بهاد ليكسبريسيون قلنا الا بغينا نديرو ديكومبوزيسيون ديال هاد لي زيليمون كاملين عندنا في هاد ليكسبريسيون عندنا بري ال بري كا هادو كيكونوا دوني معروفين هادو قيم كيكونوا معروفين اون جينيرال تلقاهم في ليكزارسيس دونك شنو اللي باقي عندنا بروبليم في ال اي كا اذا الا بغينا نرجعوا لو كو توتال اون فونكسيون دو كو اون دوا ديتيرميني اون دوا ديغاجي ال اي كا اون فونكسيون دو كو هنا ملي كيكون عندنا ال اي كا اون فونكسيون دو كو كيتسمى سكون ابل لي فونكسيون دو دوموند دي فاكتور دو برودكسيون راه بعض المرات كتكون لا كيسيون في ليكزامان ما كيفهموهاش déterminer les fonctions de demande des facteurs de production. Tout simplement, les fonctions de demande, il y a L en fonction de Q et K en fonction de Q. T'as pas de faire.
دابا باش نقدروا نخدموا هاد لي زابليكاسيون خاصنا نفرقوا ما بين جوج حوايج اللي هما مهمين بزاف باش نفهموا كيفاش كنديروا لا ديتيرميناسيون دو لا فونكسيون دو كو توتال. En général, في la microéconomie, في l'analyse du comportement de producteur وحتى في les marchés, on distingue entre deux raisonnements. كنفرقوا ما بين جوج ديال لي لوجيك. عندنا لا لوجيك à court terme et la logique à long terme. عندنا واحد لاناليز واحد التحليل اللي كنديروه على المدى القريب وعندنا واحد التحليل اخر اللي كنديروه على المدى البعيد. اذا خاصنا نكونوا عارفين هذا الفرق ما بين لو كور تيرم و لو لون تيرم، سينو ما نقدروش نخرجوا لي زيكزارسيس. دونك الحاجه اللي مهمه اللي خصنا نعرفوها الفرق ما بين لو كور تيرم و لو لون تيرم باش نقدروا نخدموا لي زيكزارسيس. سينو الا ما عرفناش الفرق بيناتهم ما غاديش نعرفوا نخرجوا لي زيكزارسيس. علاش؟ حقاش في ليكزارسيس ما كتكونش بالضروره لانديكاسيون على واش عندنا لو كور تيرم ولا ا لون تيرم. ماشي بالضروره كيكتب لك في ليكزارسيس راه حنا عندنا ان ريزونمون ا كور تيرم ولا ريزونمون ا لون تيرم، ما كتكونش بالضروره لانديكاسيون. حنا خصنا نفهموا واش كاين عندنا لو كور تيرم ولا لو لون تيرم باش نعرفوا لا ديمارش. حقاش لي ديمارش مختلفين. باش نلقى لا فونكسيون دو كو توتال في لو كور تيرم ماشي هي détermination, la démarche de détermination de la fonction de court total sur le long terme. C'est bon? Donc, nous avons le court terme et le long terme. Alors, on va faire le court terme, voilà, le raisonnement de producteur. Maintenant, en général, le court terme et le long terme. Donc un fardeau في البرودكتور ما بين le court terme et le long terme. شنو الفرق بيناتهم؟ باش نكونوا فاهمين هذا الشيء باش كنخدموه بينهم. الفرق ما بين le court terme et le long terme. Alors ملي كنبداو ان اكزومبل تري سامبل ملي كنبغيو نبداو لا برودكسيون ديالنا. قلنا نورمالمون كنحتاجوا دو فاكتور دو برودكسيون، فاكتور كابيتال كي ديزين les machines, un facteur de travail qui désigne la main-d'œuvre. D'abord, le facteur capital, اللي كنخدموا به في l'entreprise. شنو كنديروا؟ كنديروا en général estimation على 5 ans ولا 10 ans à venir اللي غادي نحتاجوا بهم هاد لي ماشين. لا ديسيزيون ديالنا القرار باش كنبغيو نديروا الانفستيسمون كنقولوا شحال خاصنا ديال لي ماشين اللي غادي نخدموا بهم في ان بيريود دون في ان بيريود لونغ. دونك اون جينيرال ملي كنبغيو نديرو الاستثمار ملي كتبغي تاخذ واحد الاستثمار واحد لي زول ولا دير لا فابريكاسيون عندك واحد لونتربريز كتقول بلاتي شحال خاصني ديال الانفستيسمون شحال ديال لي ماشين اللي غادي نحتاجهم افي. كاين اللي كيختار لي ماشين اللي نورمالمون غادي يكونوا افي حتى لواحد الوقيته الا بغى يدير ليكسبونسيون يكبر من لونتربريز كيشري دوطخ ماشين. اذا في الاول ماشي كنشريو ماشين وحده ولا جوج كنقولوا بلاتي من الشهر الجاي نشريو دوطخ ماشين. كناخذوا لا ديسيزيون في الاول كناخذوا لا كونتيتي دو فاكتور فيكس يعني لو فاكتور كابيتال اللي هو كتبقى فيكس ا كور تيرم كنبقاوش نبدلو فيها ما كتكونش فاريابل. حقاش شنو الفرق ما بين لو كور تيرم و لو لون تيرم؟ في لو كور تيرم كيكون عندنا فاكتور كابيتال كيكون فيكس فاكتور كابيتال كيكون عندنا فيكس مي لو فاكتور ترافاي كيكون فاريابل Mais le raisonnement à long terme, les deux facteurs, facteur capital et facteur travail, alors les deux sont variables. Le long terme qui est au lieu de juge, variable. Donc nous allons كملوا شرح. علاش انا كيكون عندنا في لو كور تيرم لو فاكتور كابيتال فيكس حيت قلنا لو فاكتور كابيتال هو لي ماشين دونك حنا كنشريو لي ماشين اللي غادي يخصونا في الاندستري ديالنا بوندون ان نومبر امبورطون دي زاني دونك سوا عندنا 5 ans 6 ans 10 ans اتسيتيرا دونك كنشريو كاع دوك لي ماشين اللي حنا غنحتاجوهم يعني في ان بيريود كبيره. دونك ملي كنقول لو كور تيرم يعني العام الجاي ولا في الشهر الجاي ما غاديش نبدل ما غاديش نبقى ندير لا فارياسيون ديال فاكتور كابيتال دونك غادي يبقى عندنا فيكس هاد لا بيريود ديال لو كور تيرم. دونك على المدى القريب ما غاديش نبقى نبدل انا من لو فاكتور كابيتال مي باغ كونطخ لو فاكتور ترافاي غادي نبقى ندير لا فارياسيون في الفاكتور ترافاي حقاش حنا ملي يلاه كنبداو
l'activité ديالنا en général كنبداو l'activité كيكون عندنا une demande صغيره في المارشي كنبقاو غاديين وكنزيدوا في لا بار دو مارشي غاديين وكنزيدوا في لا كونتيتي برودويت وهذا هو l'objectif ديالنا. L'objectif ديالنا c'est la maximisation du profit, donc on cherche toujours à avoir une grande part de marché. toujours كنقلبوا تكون عندنا واحد لابار كبيره من المارشي باش نبيعوا بزاف ونربحوا بزاف. اذا شنو كنديروا في الاول؟ نعطيكم ان اكزومبل تري سامبل. خدينا 20 ماشين فيكس بوندون 5 ans غنبقاو خدامين 20 ماشين. مي الفاكتور ترافاي بيسكو في الاول حنا يلاه بادين غنديروا واحد لا كونتيتي صغيره في المارشي باقي ما معروفينش في المارشي، دونك غادي نديروا واحد لا كونتيتي صغيره. دونك شحال غادي نحتاجوا؟ غنحتاجوا غير 2 سالاريي اللي غادي يخدموا معنا، غنحتاجوا 2 زينيتي من الفاكتور ترافاي هما اللي غادي يخدموا لنا في واحد 3 موا الاولى ديال لاكتيفيتي. مي من بعد ابري 3 موا غادي تبدا تزاد لاكتيفيتي ديالنا. شنو غادي نديروا؟ غادي نبداو نديروا لا فارياسيون دو فاكتور ترافاي. هادشي اللي كيديروا لي زونتربريز à chaque fois qu'ils يزيدوا في le nombre de salariés. Donc في le court terme كنبقاو نزيدوا في le facteur salaire، le facteur travail. يعني après 3 mois غادي نزيدوا 2 salariés اخرين de plus، نولوا عندنا 4 salariés. Après عاوتاني 6 mois غادي تزاد لاكتيفيتي ديالنا غنحتاجوا 4 salariés de plus، يوليو عندنا 8 etc. غادي نبقاو غاديين حتى نوصلوا لواحد لو نومبر دوني. مثلا غادي نلقاو 40 salariés، يعني بقينا après 6 mois après 3 mois كنزيدوا في la quantité de facteur travail. À un moment donné, شنو غادي يولي عندنا 40 travailleurs مع 20 machines. Donc هذه كتسمى وصلنا لا ساتوراسيون دو لا كاباسيتي برودكتيف، وصلنا للطوب ديال القدره الانتاجيه ديالنا. علاش؟ حيت 20 ماشين خدامين، لي ماشين ديالنا خدامين كاملين، نهار كامل خدامين وعامرين كاملين، ما بقاش فيهم ان كاباسيتي برودكتيف. علاش؟ حيت بقينا كنزيدوا في لو نومبر دو سالاري. دونك وصلنا للطوب ديال الانتاج ديالنا. اذا هنا كنكونوا ديجا حنا وصلنا في لو لون تيرم، حيت هذيك بقات كتوقع ابري 6 موا ابري 3 موا، وصلنا لو لون تيرم ابري 5 ans او 6 ans. دونك حنا وصلنا للريزونمون ا لون تيرم. ملي وصلنا ابري 5 ans ولا 6 ans شنو كيولي؟ بيان سور لونتربريز ما كتحددش لا برودكسيون ديالها، مازال كتبقى تزيد في مازال باغا تزيد في لا كونتيتي برودويت. شنو غادي دير؟ غادي تلقى لا كاباسيتي برودكتيف لي ماشين ولاو كاملين خدامين. إذا باش نزيدوا لا كونتيتي برودويت اون دوا فاريي ايغالمون لو فاكتور كابيتال. دونك ما يبقاش خاصنا غير لو فاكتور ترافاي اللي كنزيدوه لي فاريابل كنبقاو نغيروا فيه وكنزيدوه، غادي يولي حتى لو فاكتور كابيتال حتى هو فاريابل. دونك ابري 5 ans و 6 ans و 10 ans كنولوا الا بغينا نزيدوا لا كونتيتي برودويت خاصنا نزيدوا حتى من لي ماشين. دونك هذا هو لو كان اللي كيكون عندنا لي زونتربريز كيكونوا ديجا كاينين وكيزيدوا لانفيستيسمون ديالهم ابري 5 ans ولا 6 ans ولا 10 ans كيبقاو يزيدوا في لانفيستيسمون en capital. Donc normalement يشري لي ماشين. دونك دابا جيسبر تكونوا فهمتوا الفرق ما بين لو كور تيرم اي لو لون تيرم، حيت الفهمه بعدا مهمه باش ما نكونوش كنخدموا بيتمون في لي زيكزارسيس. دونك خصنا نكونوا عارفين نفرقوا ما بين لو كور تيرم اي لو لون تيرم. دونك قلنا بور ريكابيتولي عندنا في لو كور تيرم le facteur capital est fixe, le facteur travail est variable. Mais à long terme, le facteur capital et le facteur travail, les deux sont variables. بجوج كيقدروا يتغيروا. إذا هنا باش نقدروا نوصلوا لي زيكزارسيس باش نخدموهم. دابا بيسكو قلنا في لو كور تيرم قلنا لو فاكتور كابيتال اي فيكس، دونك إلي دوني إلي كونو. دونك ملي كنقول لو فاكتور كابيتال اي فيكس دونك إلي كونو، واحد الحاجه فيكس. دونك أنا عارفها، أنا لونتربريز عارف شحال عندي ديال الكابيتال. إذا هنا كيكون عندنا فيكس. دونك شنو كنقصدوا فيكس؟ دونك كيكون عندنا دوني. Donc la quantité de capital est donnée معروفه القيمه ديالها. هنا il n'est pas donné، l'entreprise ما عارفاش بالضروره شحال عندها في la quantité de facteur capital ملي كنقولوا في لو لون تيرم. حيت في لو لون تيرم اشاك فوا ممكن يعني ملي كنوصلوا لو لون تيرم كنقدروا عندنا لا بوسيبيليتي دو فاريي لو فاكتور كابيتال. اذا هنا كيكون عندنا فاريابل ني با دوني. ملي كنقولوا فاريابل دونك ني با دوني. دونك في هذا لو كا في لو لون تيرم ما كنكونوش عارفين القيمه ديال لا كونتيتي. في الاول يعني في لونسين ما عارفينش حنا، يعني في الاول ما عارفينش القيمه ديال لو فاكتور لا كونتيتي دو فاكتور كابيتال. مي باغ كونطخ في لو كور تيرم كنكونوا عارفين القيمه ديال الفاكتور كابيتال. اذا هنا اول حاجه باش نشوفوا في لي زيكزارسيس ان فوا ملي كنشوف ليكزارسيس غادي نعرف واش ليكزارسيس فيه لو كور تيرم ولا لو لون تيرم. حيت كيف ما قلت في ليكزامان ما كتكونش لانديكاسيون، ماشي بالضروره تكون لانديكاسيون واش يعني ما كيقولش لك سوا دون ان ريزونمون ا كور تيرم او ا لون تيرم
كيجيك يعطيك لي دوني يعني كيف ما هما ما كيقولش لك واش هذا كور تيرم ولا لون تيرم. دونك حنا خصنا نكونوا كابابل نعرفوا واش عندنا الريزونمون في ليكزارسيس ا كور تيرم و ا لون تيرم. هذا الشيء راه مهم بزاف حقاش الا فهمتوا هذا الشيء داكشي الاخر غادي يكون سهل. يعني نورمالمون بالنسبه لنا داكشي الاخر اللي غادي نخدموا دابا غيكون اسهل الا فهمنا هذا الشيء اللي عندنا في لو. اذا دابا غادي نشوف عندنا دو زابليكاسيون غادي نعرف واش في لابليكاسيون عندنا لو كور تيرم ولا لو لون تيرم. غادي نقراو لينونسي دونك باقي متشبعين معايا. Et c'est bon. Alors, nous d'abord les applications. Dans l'application 1, soit la fonction de production suivante, Q est égale F en fonction de L et K. Donc, nous avons en fonction de L et K est égale 2 fois L fois K à la puissance 2. Donc, nous avons une fonction de production. Soit les prix de facteur de production, nous avons le K, P de L est égal 400, P de K est égal 200. Donc vous pouvez prendre des notes, comme ça tu dois le cours. Soit la quantité, alors soit la quantité de facteur capital K0 est égal 10. Je te mets un petit de K0, donc K fixe est égal 10. Donc on a fait le cas dans la quantité de facteur capital financier. Je n'ai rien à faire, donc on a donné. Donc l'équipe a un facteur capital donné, donc le facteur capital est fixe. Donc, je n'ai le raisonnement le raisonnement à court terme. Donc, من هذه كنعرف أن في هذه l'application في هذا l'exercice عندنا le raisonnement à court terme. Mais في l'application 2, donc حنا وصلنا في l'application 1 لقينا عندنا la quantité de facteur capital, donc عندنا le raisonnement à court terme. Mais في l'application 2, soit la fonction de production Q est égale F en fonction de LK est égale 5 fois L à la puissance 1 sur 2 fois K à la puissance 1 sur 2, donc c'est une fonction de production quelconque, soit les prix de facteur de production P de L est égal 10, prix de K est égal 5. On a déterminé les fonctions de demande et la question de déduire la fonction de coût total. Alors, il a la l'application, une indication, la quantité de facteur capital. Donc, à la base, on a affiché la quantité de facteur capital. Donc, la quantité de facteur capital n'est pas donnée. Donc, il n'est pas fixe. Donc, dans le cas, la quantité de facteur capital est variable. Donc, puisque on a variable, donc, on a le raisonnement à long terme. Parce que le raisonnement à long terme, les deux facteurs sont variables. Facteur capital travail, les deux cas sont variables. Mais, parce qu'on a le facteur capital. On a le court terme qui compte donné, qui compte fixe, le long terme qui compte variable. Et dans le cas, on a la quantité de capital, donc on a un raisonnement à long terme. Donc on a un raisonnement à long terme. C'est bon? Donc d'abord, on a l'application 1, je chauffe la démarche, qui veut la fonction de coût total, qui veut la fonction de coût total, le raisonnement à court terme, et l'application 2, qui veut la fonction de coût total, le raisonnement à long terme. Donc j'efface. Alors, on a l'expression de coût total, donc application 1 pour IV. Application 1. Alors, pour déterminer la fonction de coût total, on a l'expression de coût total. C'est l'expression du coût total. On a L fois P de L plus K fois P de K. On a l'application 1, donc on a K est égal à 10, donc K est donné, est fixe. Donc, je ne peux pas dire on a P de L de K. Fait de K, prix de K est égal à 200. Donc, maintenant, je fais le mouchkil. Prix de L est 400. Donc, maintenant, je fais le mouchkil. فاش قاعدنا المشكل خاصنا نلقاو هاد ال اي كا اون جينيرال كنقولوا خاصنا نلقاهم اون فونكسيون دو كو مي في الحاله ديال لو كور تيرم ما عندناش اون فونكسيون كا ماشي اون فونكسيون دو كو عندنا واحد القيمه ديالو اذا كنعوضوا بالقيمه ديالو حقاش الا كان اون فونكسيون دو كو دونك حنا في لو لون تيرم اذا خاصنا نعرفوا القيم ديال هذا سوا غادي يكون عندنا اون فونكسيون دو كو ولا غيكون عندنا رقم هذا لا كونتيتي دو فاكتور كابيتال كيقدر يكون عندنا رقم هو في الريزولمون ديال لو كور تيرم دونك حنا عارفين شوف دابا كا عندنا K est égal 10 donc K ما بقاش عندنا فيها مشكل
Donc, le court terme, فين كيبقى عندنا المشكل؟ كيبقى عندنا في le facteur L. خصنا نلقاو L en fonction de Q. Donc, في le court terme, كيبقى عندنا problème غير في L. إلا عرفنا L en fonction de Q, donc حنا عرفنا la solution. C'est bon? Alors, d'abord, شنو غادي نديرو؟ خصنا نديتيرمينيو L en fonction de Q. Alors, شنو كنديرو tout simplement في le court terme كيكون سهل من le long terme. أول حاجة أنا غنفرق لكم غنعطيكم sous forme des étapes. Alors, je fais la première étape. La première étape. Alors, la première étape, on remplace. La première étape, on remplace K dans la fonction de production. On remplace la valeur de K dans la fonction de production. إلا فكرنا شنو هي الطريقة باش نقدروا نجبدوا L en fonction de Q؟ هي la fonction de production. شوفوا كيفاش مكتوبة. La fonction de production علاش كنقولوا fonction de production؟ لحقاش كتعطينا la quantité produite en fonction de L et K. هنا راه كتعطينا la quantité produite. إلا عرفنا la valeur de L et K راه غادي نلقاو la quantité produite. Donc كتكون هاد 2L fois K à la puissance 2 اللي هي يعني exercice fonction quelconque. Donc هنا تكون كتساوي Q. Donc toujours كتساوي Q la quantité produite. إذا عندنا عندنا écriture أخرى كنقولوا F en fonction de LK. Donc عندنا Q كتساوي 2 fois L fois K à la puissance 2. إذا في هذه الحالة منين ممكن نجبدوا حنا دي Q؟ غادي نجبدوها من هذه la fonction de production. Donc ديما كنرجعوا في la détermination de la fonction de coût total كنرجعوا la fonction de production باش نجبدوا هاد Q. Donc, on a que, on remplace la première étape, on remplace K dans la fonction de production. Alors, Q est égal de L fois K à la puissance 2. Là, normalement, on a la fonction de production. Mais il y a K en fonction de Q, ou il y a L en fonction de Q. Donc, dès que il y a un problème, normalement, il y a une variable de إذا شنو كنديرو غادي نعوضو ك لا فالور ديالها اللي هي 10 باش يولي عندنا 1.1 بحال اللي كيولي عندنا 1.1 غادي نجبدو L en fonction de Q. إذا شنو غادي نديرو عندنا Q est égal de L fois K اللي هي القيمة ديالها هي 10 à la puissance 2. القيمة ديال K هي 10 في هاد ليكزارسيس بيسكو عندنا لو كور تيرم. دونك هنا هادي لا ديمارش يعني ديمارش de détermination du coût total à court terme. Donc, il est ما يبقاش عندكم problème في la détermination de la fonction de coût total, soit le court terme, soit le long terme. Donc, là, on va simplifier غادي نديرهم sous forme des étapes. Donc, l'étape الأولى شنو قلنا؟ On remplace K dans la fonction de production. K في le court terme qui est donné, K est égal à 10. Donc on remplace tout simplement dans la fonction de production. Est égal à 2L fois 10 à la puissance 2, ça fait 100. Donc E est égal à 2 fois 100, ça fait 200. Donc 200L. حنا شنو هو l'objectif؟ قلنا نلقاو L en fonction de Q. Donc هنا كنلقاوها facilement. هنا كنلقاوها facilement. حقاش عندنا هنا Q est égal à 200L, donc L, on a 200, tu lèves un Q sur 200. Donc on a facilement pris L en fonction de Q. Donc on a d'abord L en fonction de Q. Je nous demande tout simplement, on a remplacé K dans la fonction de production. Donc le court terme qui concerne ça, on a rien à faire le court terme et le long terme, parce que je سينو عندنا في لو كور تيرم لا ديمارش كتكون ساهله. علاش؟ حيت عندنا القيمه ديال كا ما عندناش مشكل ملي ما كيكونوش معروفين بجوج اللي شويه كيتزادوا لي زيتاب بزاف بحال في لو لون تيرم. دونك هنا قلنا كيكون ساهل شنو كنديرو اون بلاص كا دون لا فونكسيون دو برودكسيون وكنلقاو ال اون فونكسيون دو كيو. دونك حنا لقينا اللي بقى لنا لوبجيكتيف اللي بقى هو نلقاو ال اون فونكسيون دو كيو. دونك شنو كنديرو دابا في لا دوزيام ايتاب؟ دوزيام ايتاب on remplace, tout simplement, on remplace K et L dans
l'expression de coût total. Donc l'expression de coût total. Ça fait. Donc on a l'expression de coût total. Coût total est égal, نعاود نكتب باش المشكل L fois P de L plus K fois P de K. Donc on a L لقيناها هي عندي L en fonction de Q. Parce que nous avons L en fonction de Q. Donc on a Q sur 200. Ça fait. On a pris de L financé on a 400. Donc on a fois 400 plus K. On a déjà fait le court terme, donc on a fait la valeur de K, on a 10. K est égal à 10. P de K, on a financé, P de K est égal à 200. Donc on remplace tout simplement 200. Donc je vais dire maintenant, on est 400 sur 200, ça fait 2. Donc je vais mettre 2Q plus 10 fois 200, ça fait 2000. Donc c'est bon, on a pris la fonction de coût total en fonction de Q. Je ne calcule pas le coût total, on a pris le L ou la L ou la K. Ou là, l'expression d'L en fonction de Q. Il y a une marque غير Q. إذا عرفنا القيمة ديال Q غادي نعرفوا le coût total ديالنا. دونك هاد اللعبة هادي ملي كنلقاو coût total فيه الأعداد وفيهم en fonction de Q كيولي كيتسمى la fonction de coût total. Donc حنا دابا عاد لقينا لا سوليسيون. Donc هذه كتسمى l'expression de coût total كنستعملوها باش نوصلوا la fonction de coût total. Donc في le court terme ما كتكونش صعيبة بزاف. عندنا غير deux étapes. في la première étape on remplace K اللي كتكون دوني معروفة. On remplace K يعني ديما في le court terme ديما كيعطيونا K. Sinon إلا ما عطاوناش K راه غادي نوليو في le long terme. Donc K donné, on remplace dans la fonction de production parce qu'il y a un tourneur qui est L. Donc je peux L en fonction de Q. Donc L en fonction de Q, ça fait par la suite la deuxième étape, on remplace K et L dans l'expression de coût total. Et par la suite, on a la fonction de coût total. Donc c'est la fonction de coût total. C'est la fonction de coût total. Donc prenez note. باش نشوفوا l'application 2. C'est bon. Donc, je fais d'abord l'application 2. Donc, l'application 1, la fonction de coût total. Le coût total est égal à 2Q plus 2000. Donc, on a la réponse. Donc, je fais d'abord l'application 2. اللي لقينا فيها قلنا عندنا لو لون تيرم باش عرفناها حقاش شفنا ليكزارسيس لقينا ما عطاوناش لا فالور دو فاكتور كابيتال. دونك كنعرفوا راه عندنا لو ريزونمون ا لون تيرم. خصنا نخدموا لا ديمارش دو ريزونمون à long terme, on est faire un raisonnement à court terme. Donc j'efface. C'est bon, donc on a application 2. Alors, je fais la démarche de détermination. Les étapes qui ont été comme avant. On a la démarche de détermination de la fonction de coût total. De la fonction de coût total, mais à long terme. Je donne la première démarche. Le court terme d'abord. À long terme. Alors pour simplifier, on va faire des étapes parce que comme tu peux voir, les étapes les alors on a la première étape. La première étape,
شنو كنديرو لا ديمارش دو تي ام اس تي لا ديمارش ليكواسيون ولا لا ديمارش دو تي ام اس تي علاش خاطر حنا في هذا لو كا ما عارفينش كا وما عارفينش ال حنا نرجعوا ليكسبريسيون توجور كنستعملوا ليكسبريسيون دو كو توتال باش نوصلوا لا فونكسيون دو كو توتال prix de L عندنا هذا l'exercice prix de L est égal 10 voilà. Mais prix de K est égal 5 ماشي K prix de K est égal 5 voilà. فهاد l'application دو عندنا problème في L et K donc خاصنا نعرفوهم بجوج L et K نعرفوهم بجوج en fonction de نعرفو L en fonction de Q et K en fonction de Q اول حاجه باش نتفاهم كاين اللي كيكون فاهم لا ديتيرميناسيون لا ديمارش ولكن ملي كيلقى في ليكزامان ديتيرميني لي فونكسيون دو دوموند ما كيعرفش كيفاش يجاوب الوغ هادو اللي كنوصلوا بهم لا فونكسيون دو كو توتال هما اللي كيتسناو لي فونكسيون دو دوموند دي فاكتور دو برودكسيون هادو ملي كنلقاو ال en fonction de q et k en fonction de q هما لي فونكسيون دو دوموند احنا شفنا في لي كيسيون فرقنا قلنا في هاد لا كيسيون ديتيرميني لي فونكسيون دو دوموند la question 2 déduire la fonction du coût total. Donc, l'examen, soit la question directe, la question 1 déterminer la fonction du coût total. Donc, on va faire les étapes câblées. Sinon, on va les deux questions فرقées. Donc, il y a la démarche ديالنا في quelques étapes باش نلقاو les fonctions de demande وكنكملوا باش نلقاو par la suite une autre question باش نلقاو la fonction du coût total. Donc, c'est bon. La première étape, قلنا باش نلقاو عندنا la démarche. Terme, c'est-à-dire la productivité marginale. La première étape, terme, c'était à l'équilibre. Alors, je vais vous à l'équilibre. Parce qu'en général, terme, c'est la formule de terme, c'est-à-dire la productivité marginale de L sur la productivité marginale de K. Mais à l'équilibre, la condition d'équilibre qui sert, oui, prix de L sur prix de Q. Alors faites attention, on a la première ligne qui est maintenant le choix optimal qui est la contrainte de cours ou la contrainte de production. Mais c'est faux, on a la première ligne. C'est bon? Donc la première ligne, on a la démarche de calcul de choix optimal. Qu'est-ce qu'on a? La productivité marginale de L sur la productivité marginale de K est égale à prix de L sur prix de K. Donc c'est-à-dire la démarche qui est bien. Donc, je vais vous dire, la productivité marginale de L, on va dire d'abord, productivité marginale de L, donc il y a la fonction de la dérivée de la fonction de production par rapport à L. Pardon, à la fonction, il y a 5 fois L à la puissance 1 sur 2 fois K à la puissance 1 sur 2. Donc, productivité marginale, il y a F, la fonction de production, il y a 5 fois L à la puissance 1 sur 2 fois K à la puissance 1 sur 2. C'est-à-dire la productivité marginale de L, donc dérivée de la fonction de production par rapport à L, sur la dérivée de la fonction de production, mais par rapport au K, est égal, P de L et P de K, de données financées, donc prix de L est égal 10, et prix de K est égal 5. Ça fait? Donc d'abord, on va la dérivée par rapport à L. La dérivée par rapport à L, pour faire simple, les dérivés, on distingue entre les variables et les constantes. Donc, puisque nous avons la dérivée par rapport à L, donc L est la variable, les éléments les preuves, ce sont des constantes. Donc, je vais vous dire la même multiplication que les constantes. Donc, on a 5 fois K à la puissance 1 sur 2. Pour simplifier, donc, on va dire dériver la variable, la multiplication. Donc, la dérivée de L à la puissance 1 sur 2, la dérivée en général de x à la puissance n, et là en général une constante, la dérivée est une constante fois x à la puissance n. Et la constante fois n fois x à la puissance n moins 1. Ça fait un petit rappel de dérivée. Donc, on a la constante fois, il y a n fois x à la puissance n moins 1. Finalement, il y a 1 sur 2, car il y a 1 sur 2. 1 sur 2. Fois n à la puissance 1 sur 2 moins 1. Ça fait n, il y a 1 sur 2 moins 1. Sur, d'abord, on va dire la dérivée par rapport à K. Donc, nous, c'est la puisque on a la dérivée par rapport à K, par rapport à la variable K. Donc, on a K est la variable, on a la considérée comme étant des constantes. Donc, nous
فوق 5 fois n à la puissance 1 sur 2 وغادي نديرو الديريفي ديال k اللي هي n اللي هي 1 sur 2 في عوض نكتبوها هنا شوفوا باردون في عوض نكتبوا هاد 1 sur 2 نكتبوها هنا دو بريفيرونس نكتبوها حتى هاد لي نوم باش ما نساوهمش دابخي ليكسبيريونس بزاف لي زيتيديون كاين دي غير دي ديتاي لي صغار باش كينساو بهم دونك من دو بريفيرونس اننا هاد 1 على 2 اللي غادي نوجدو ديال لا بيسونس نكتبوها حتى الارقام باش تبقى ديما باينه قدامنا ما نساوهاش دونك هنا كا حقاش لا مولتيبليكاسيون نقدروا نبدلو لوغ فوا كا على بيسونس 1 sur 2 موان 1 دونك حتى هنا ان هي 1 sur 2 موان 1 est égal عندنا 10 sur 5 صافي 2 شنو غادي نديرو دابا الا بديت البال هنا عندنا 5 sur 2 وهنا عندنا 5 sur 2 5 sur 2 هي 2,5 حتى هنا 2,5 donc on peut simplifier on va annuler 5 sur 2 مع 5 sur 2 كنختازل دونك عندنا 5 sur 2 مع 5 sur 2 مشات دونك شنو بقى لينا عندنا ال هنا عندنا ك هنا ال هنا عندنا ك شنو غادي نديرو بعدا نحسبوا هاد لي بويسونس عندنا ال على بيسونس 1 sur 2 موان 1 دونك كنوحدو المقامات موان 1 هي موان 2 sur 2 باش نقدر نحسب هاد لا بويسونس دونك 1 على 2 ناقص 1 هي ناقص 2 على 2 اذا 1 ناقص 2 هي ناقص 1 دونك تو سامبلومون غتعطينا ال على بيسونس موان 1 sur 2 دونك ال على بيسونس موان 1 sur 2 fois k à la puissance 1 sur 2 sur L à la puissance 1 sur 2 alors on a L à la puissance 1 sur 2 on a k à la puissance 1 sur 2 moins 1 il y a k à la puissance moins 1 sur 2 est égal 2 c'est bon alors d'abord je vais dire خصنا نجمعوا ك مع ك والال مع الال دونك كنجمعوهم باش نقدروا نجمعوهم الطريقه اللي هي سهله هي اننا كنجمعوا لي بويسونس كنجمعوهم عند ليليمون اللي عنده لا بلو غروند بويسونس عندنا ك الفوق 1 على 2 وهنا عندنا ناقص 1 على 2 اذا دو بريفيرونس نجمعوا ك الفوق عندنا ال تحت اللي عندنا 1 على 2 اذا دو بريفيرونس نجمعوا ال تحت اذا الا بغينا نجمعوا لي بويسونس اون جينيرال انا نبقى ندير دي بتي رابيل الا كان عندنا اكس سور اكس هنا عندنا اكس على بيسونس 1 وهنا على بيسونس 1 الا بغينا نطلعوهم كنديروا اكس على بيسونس 1 موان 1 حتى الا بغينا ننزلوهم x à la puissance 1 sur x à la puissance 1 إلا بغينا ننزلوهم غنديرو 1 على x à la puissance 1 moins 1 دونك هادو راه نورمالمون خدمناهم هادشي في الباك اكسيتيرا مي نديرو دي رابيل حيت لي ستوديون كيكونوا كينساو دي فورمول ولا دي ريغل دي رولاسيون كينساو دونك عندنا x à la puissance 1 sur x à la puissance 1 إلا بغينا ننزلوها دونك ديما كنشدو هاديك لا بويسونس كنديبلاسيها ملي كيكون عندي الكسر وكندير ناقص دونك غادي نجمعو ك الفوق تولي عندنا ك à la puissance 1 sur 2 moins 1 sur 2 عندنا الموان ديال لا فورمول ديال لا ريغل وعاد عندنا هاد لا بيسونس 1 راه فيها ناقص 1 على 2 اذا كتولي عندنا هاد الناقص مع الناقص غادي نحيدوها غتولي عندنا بلس ناقص مع ناقص كتولي عندنا بلس سور ال نفس الحاجه 1 sur 2 ناقص هاد لا بيسونس اللي عندنا الفوق اللي هي ناقص 1 على 2 اذا نفس الحاجه ناقص مع الناقص كيمشي تولي عندنا بلس صافي est égal je les passe à nous alors d'abord غادي نلقاو عندنا k sur n دونك شنو بقى عندنا دابا k sur n حقاش k على بيسونس 1 sur 2 plus 1 sur 2 صافي 1 ونحتاج نفس الحاجه صافي 1 دونك غتبقى عندنا k sur n est égal 2 donc on dégage k en fonction de n الهدف ديالنا من هاد لا ديمارش هاد ليطاب كامله هي لقاو كا اون فونكسيون دو ال هذا هو الفرق مع لو كور تيرم لو كور تيرم كيكون عندنا لو فاكتور كابيتال كيكون دوني دونك اون رومبلاس ديريكتومون في لا فونكسيون دو كو توتال مي في لو لون تيرم ما عندناش لا كونتيتي دو فاكتور كابيتال دونك شنو كنديرو كنبداو بلا ديمارش لا بروميير ايتاب لا ديمارش ديال تي ام اس تي ا ليكيليبر et aux productivités marginales de L sur productivité marginale de K, donc une démarche doit être égale à P de L sur P de K. Maintenant, quel est le rapport entre K et L? Quel est K en fonction de L, donc K est égal à 2L. باقي ما لقيناش لا ريبونس، c'est-à-dire la première étape. شنو خصنا نديرو؟ alors نكمل هنا، donc لقينا K واش هاد لابليكاسيون الأولى ديجا خدمناها. Alors, on va dire deuxième étape. La deuxième étape, on remplace. Alors, la
La deuxième étape, on remplace K est égal à 2L dans la fonction de production. Dans la fonction de production. Dans la fonction de production, je n'ai que est égal. Alors, on a que est égal 5 fois L à la puissance 1 sur 2, alors, fois K à la puissance 1 sur 2. Ça fait, donc maintenant, que est égal 5 fois L à la puissance 1 sur 2 fois K à la puissance 1 sur 2. C'est-à-dire la fonction de production. Donc, je vais dire on remplace. Parce que tu n'as pas en fonction de Q, la fonction de production fait que en fonction de L et K. Donc, il a rien de L, il y a toujours problème avec K. Parce que tu as l'expression de L, mais on n'est pas en fonction de K. On a L en fonction de Q. إذا شنو كنديرو داكشي علاش درنا هاد الديمارش باش لقينا كا اون فونكسيون دو ال باش حنا هنا كا ما غاديش تبقى عندنا غير عندنا كلشي فيه ال دونك باش نجبدو ال اون فونكسيون دو q دونك q est égal 5 fois l à la puissance 1 sur 2 fois q اللي هي 2l à la puissance 1 sur 2 alors شنو كنديرو باش نحيدو لي بارونتيز ردو البال بزاف في الكالكول راه باش كتنساو لي كالكول ندير لي ماتيماتيك Donc, on a 5 fois L à la puissance 1 sur 2. Donc, on a les parenthèses. Donc, la puissance, la puissance qui est à L. Donc, on a 2 à la puissance 1 sur 2 fois L à la puissance 1 sur 2. Ça fait? Donc, je vais vous dire. On va dire que L and L, et les chiffres, pas des éléments. Donc, 5 fois 2 à la puissance 1 sur 2 fois L. Et là, je mets L fois L. Quand je mets les puissances, je mets X. X à la puissance n fois x à la puissance n et une négation de la multiplication qui est x à la puissance n plus n. Donc tu l'as la puissance n est 1 sur 2 plus 1 sur 2. Donc ça fait n à la puissance 1. Je ne dis pas d'abord 5 fois 2 à la puissance 1 sur 2. كنحسبوها ديما ملي كنوصلوا لهاد ليطاب خاصنا نحسبوها ما نخليوهاش بحال هكا. دونك دو بريفيرونس اننا غادي نحسبوها. دونك عندنا 5 fois 2 à la puissance 1 sur 2, la puissance derrière 2. Donc 9 fois 2 à la puissance 1 sur 2. Voilà, j'ai 7,7. On a plusieurs chiffres après la virgule, mais on a deux chiffres après la virgule, donc 7,07. Donc, le chiffre qui est 7,07 fois L. C'est bon? Donc, on a tout simplement pris L. L est égal que sur 7,07. On a d'abord pris L en fonction de 2. Donc, on a d'abord L en fonction de que. Donc, L est égal que sur 7,07. C'est bon? Donc, d'abord, on a L en fonction de que. Il y a la fonction de demande de facteur travail. Qui est شحال كنطلبوا من الفاكتور travail qui est en fonction de la quantité. زدنا لا كونتيتي بزاف دونك غنوليو عارفين شحال لا كونتيتي اللي غادي نحتاجو في لا مان دوفر دونك هذاك يولي ايكول بالنسبه لنا حنا حتى من غير لو كودوطا حتى باش نعرفوا شحال خصنا نطلبوا من الفاكتور طرافاي دابا لقينا ال ان فونكسيون دو كو دوزيام ايتاب ولا troisième étape on remplace L en fonction de que dans K. حقاش عندنا حنا K غير دالة L باقي ما لقيناش K en fonction de que. إذا باش نلقاو K en fonction de que on remplace غادي يولي عندنا K est égal de L donc K pour remplacer donc 2 fois L en fonction de que il y a que sur 7,07. Ça fait هنا de préférence ممكن تحسبوها يعني تحسبوا جوج مقسوم على 7 حسب 7 mais de préférence la détermination de la fonction de Coulomb خليوه بحال هكا خليو هذا الكسر اللي عندنا هنا ما تبدلوش حقاش باش باغ لا سويت في لا فونكسيون دو Coulomb يكون ساهل عندنا الكالكول كيكون موحد داك الموقع alors ولات عندنا K en fonction de Q كتساوي جوج Q sur 7,07 دونك حنا لقينا هادوك جوج دابا كيتسموا لي فونكسيون دو دوموند جوج هيا L fonction de Q لقينا Q sur 7,07 دونك هادوك جوج لي فونكسيون كيتسموا لي فونكسيون دو
fonction de demande. اللي غادي يخليونا نعرفوا la fonction de coût total. Donc حنا جاوبنا دابا على la première question. قلنا باش نلقاو هاد لا ديتيرميناسيون ولا نلقاو la fonction de coût total عندنا la première étape la démarche de TMST, productivité marginale de L sur productivité marginale de K doit être égale à P de L sur P de K. كنشوفوا باش نلقاو K en fonction de L pour récapituler. Donc la deuxième étape on remplace K est égal de L dans la fonction de production. Parce que la fonction de demande de facteur travail, L en fonction de Q, je n'ai que sur 7,07. Donc on passe à la troisième étape, on remplace L, la fonction de demande de facteur travail, on remplace dans K, parce que la fonction de demande de facteur capital. Donc on a la barre de juge. On a L en fonction de Q et K en fonction de Q. Donc il est fait une chose à d'abord, on remplace L et K dans l'expression de coût total la fonction de coût total. Donc d'abord la deuxième question. Donc, la deuxième question, on cumule les étapes. Pour la première question, les fonctions de demande ou les la démarche la fonction de coût total. Donc la question 2, la quatrième étape pour déterminer l'enchaînement Campbell. Quatrième étape. La quatrième étape, on remplace L en fonction de Q, K en fonction de Q dans l'expression de coût total. Dans l'expression de coût total. Donc, le coût total est égal à L fois P de L plus K fois P de K. L est que sur 7,07 fois P de L est 10, financé. Donc, prix de L est égal à 10 plus K, la fonction de demande de K il y a 2Q sur 7,07. Fois le prix de K est égal à 5, financé, donné. C'est bon, d'abord, on est maintenant 10 fois Q sur 7,07 plus 2 fois 5, ça fait 10, 10Q sur 7,07. Donc, on a le maqam déjà. Donc, on a 2Q plus 2Q. Donc, ça fait 20Q sur 7,07. Donc, on a la fonction de coût total en fonction de Q. Donc, d'abord, on a la fonction de coût total. La fonction de coût total, soit on va dire alors, il m'a dit que 20Q sur 7,07, ou là, on a 20 sur 7,07. هذه شرطينا إما هذه ولا غادي نحسبوها شرطينا هي 2,82 fois Q بحال إما هذه ولا هذه. دونك دابا لقينا لا فونكسيون دو كو توتال. دونك لقينا لا فونكسيون دو كو توتال في لا ديمارش و في لو ريزونمون ا لون تيرم. في لو ريزونمون ا لون تيرم هو اللي نورمالمون طويل شويه صعيب شويه. قلنا باش كنعرفوه الا ما عطاوناش لا كونتيتي دو كا يعني في لي لونسي ما عطاوناش لينا كنعرفو il s'agit d'un raisonnement à long terme. Donc كنخدمو في la première étape, deuxième étape, troisième et la quatrième on remplace les fonctions de demande اللي لقيناهم L en fonction de Q, K en fonction de Q, on les remplace dans l'expression de coût total باش كنلقاو la fonction de coût total. Donc j'espère تكونوا vraiment فهمتوا في هذا le live, هذا la troisième séance l'analyse du comportement de producteur le programme de la microéconomie S2. Donc je rappelle que le programme à la les professeurs qui l'analyse du producteur déjà qui est S1 qui est S2. Donc c'est bon, on a fait les trois séances. Les deux séances اللي نقدروا نشوفوا في la chaîne YouTube بسميه ديالي مصعب نيوز باش تقدروا تشوفوا les lives enregistrés ديال les deux premières séances. وحتى هاد لا سيونس حتى هي غادي تكون ان شاء الله بارطاجي في لاشين يوتيوب. سينون في لي بروشين سيونس غادي نشوفوا لي ستركتور دو مارشي. دونك غادي نبداو لا كونكورونس بلو بارفيت اي بار لا سويت اون باس او مونوبول لا ديتيرميناسيون des équilibres des différentes structures de marché, à savoir la concurrence plus parfaite et le monopole. Donc c'était Moussa News, à la séance prochaine, Inch'Allah.